بدر كما جرت العاده الى المعمل ديالنا التربوي كملنا ولينا ودي شنو صوبتي انت دابا تبارك الله صوبنا تاز اي اذا ما جبرتيش مشكل في فين وقفنا حنا في الطريقه وقفنا ملي قطعنا على جوج وشنو داك الشيء اللي درتي بداك التاج ديالك لان واحد نماذج واحد النماذج واحد الفوسيفيتا ايه وفي الوسط شنو درتي باش كتعوج هكذا واحد هذاك اصلا هو سير المهنه ولكن هو ايه ديري مزيان مزيان الله يخليك درتي بها السلك باش تبقى قابطه مزيان باش تبقى الفورم ديالها اذن هذوك اللي كنتو كتقطعو باش كنت قطعتيهم داك النماذج الصغيورين وريهم لنا وريني شنو درتي ها هما النماذج النماذج الصغيورين هما المتلاشيات وهذاك الكاغيط واقيلا تحكي كل الله اعلم والله يخلف عليك غادي ندوزو عند لاله فاطمه الزهراء تورينا النموذج انا صوبنا واحد التاج بوغ انفون علاش شنو درنا هذا التاج تيرتكز اساسا على سي سكون ابيل لو ديكوباج يعني تنقطعو تنحاولو نقطعو الكرتون بواحد الشكل باش ونبقاو دائما في هذه الورشه مع المعلمين والمعلمات الاخوات راه مشاو لان الدور تكلم بقينا هنا مع الاخ بدر هو مازال تبارك الله خدام في المسائل ديالو وهذا النهار حنا كنصوبوا التيجان كما وريناكم في قبيله ها هو التاج اللي صوبت الاخت فاطمه زهراء سي اون في فرانكوفون اي انغلوفون اون ميم طون اسكو فو زالي نو بارلي اون فرونسي او بيان كوا ولا غير بالعربيه يلا باغ اكزومبل كريي سي سكون ابيل دي كورون بور انفون كيس كون فا فير اي فو دابور كومونسي بار سي سكون ابيل لو ديكوباج Découpage, chaque personne, chaque enfant en fait peut découper de sa manière. En symétrie. En symétrie. Comme on a déjà vu. Quand six doit se reposer sur ce qu'on appelle en fait c'est un dessin symétrique. Symétrique. Donc après on prend soit un plastique, soit comme vous voyez ici, soit en fait le papier gommé. Comme on appelle les motifs décoratifs. Ce sont des motifs décoratifs. Tout à fait. On découpe d'une façon symétrique. Symétrique pour que pour embellir en fait la couronne. La couronne, c'est ça. Donc ici, on utilise des plastiques comme on ça. Vous les voyez ici, il y a la Zili. Ou bien le papier gommé qui est déjà coloré et qui est un autocollant, donc facile à coller. On utilise aussi le papier doré pour donner plus de valeur à la couronne. Donc ici, on met, c'est ce qu'on appelle un fil. En fer. C'est ça le fil de fer, en fait, pour les bâtiments. On les emploie pour les bâtiments. Pour déformer, en fait, le carton. Le couronne devient rigide. Elle devient rigide. Tout à fait. Elle prend la forme de la tête de la personne. On le fixe, en fait, grâce à un fil de fer. Donc, vous avez déjà ici une couronne que vous avez fait. Un carton qui est pliant, vous l'avez plié en deux. Oui, tout à fait, pour en fait. Il est creux par le haut, il est creux. Tout à fait. Et merci. Et merci. C'est ce qu'on appelle improvisé. Eh bien, messieurs, à bientôt. Hana Mada Nashad Nar Lhat. خدمنا مع المربيات وكل شيء مشى للمكان ديالو تبارك الله وراهم دابا الان غادي تفكروا هذا النهار راه دابا اوني دون لو سانكيام او بيان لو سانكيام اتولي افيك لي نو زامي اي سو سون لي بيرسون كي ريست لي ديرني افيك بابا حاجي كيبقاو معايا باش كيجمع معايا الله يخلف عليهم وقلنا شنو هاد النهار اسي اليوم السبت 14 يناير. ايه، سي فاس. ا بيانتو، اي ميرسي بور توت لي بيرسون ايسي بريزونت.